مٿان ڇا لکي، ڇا لکان، ڇا لکي، ڇا لکان، او سنڌ منهنجي امان. دنيا جا سنڌيو هڪ مٺ ٿي سنڌ بچايو. او سنڌ منهنجي امان، سونهن تنهنجي مٿان ڇا لکي، ڇا لکان. سنڌ جو قومي آواز radio voice of Sindh London. Radio voice of Sindh London پنهنجي نشريات ۾ سنڌ جي سياست، سماج، اقتصاديات، تاريخ، قومي امنگن ۽ اخلاقيات متعلق سنڌ جي حقيقي ترجماني ڪندي پروگرامن کي اثرائتو بڻائڻ لاء سنڌ جي گهڻ گهرن ۽ ڌرتيء سان پيار ڪندڙ اديبن، دانشورن، صحافين، استادن، وڪيلن ۽ هر طبقي جي مانوارن سڄڻن کي سنڌ ۾ شعوري انقلاب لاء سهڪار جو سڏ ڏيون ٿا. اچو ته گڏجي صوفين ۽ سنتن واري سنڌ جو اوج هڪ مٺ ٿي وري واپس آڻڻ واري سفر جا ساٿاري بڻجئون. هڪ نئين صبح جي شروعات جو پڙاڏو گهر گهر، ڳوٺ ڳوٺ ۽ شهر شهر تائين پهچايو. شال سنڌ آباد ۽ خوشحال ٿئي. سنڌي ماڻهو سکيو ۽ ستابو ٿئي. سامعين radio voice of Sindh London تان آئون جعفر ميمڻ حيدرآباد مان اوهان سان مخاطب آهيان. هن وقت آئون موجود آهيان حيدرآباد جي ممتاز مرزا آڊيٽوريم ۾ جتي هڪ عوامي طريقي جو زبردست پروگرام جاري آهي. هي جيڪو پروگرام آهي اهو عوامي لهجي جي سرموڙ شاعر ٻڍل لاشاري ۽ مهان ڪلاڪار استاد سانول سان هڪ سرهي سانجهه آهي ۽ سنڌي ٻولي قومي ٻولي جي نالي سان عنوان سان هڪ مشاعرو به آهي. هن پروگرام ۾ ظاهر آ پوري سنڌ جا اسان کي شاعر اديب دانشور اهي ڏسجي رهيا آهن ۽ شاعرن جو تمام گهڻو انداز ۽ يقينن تمام گهڻو ڪٺ آهي اڄوڪي هن پروگرام ۾ جيڪي اسان کي نظر اچي رهيا آهن، انهن جي شاعريون ٿينديون، انهن جا خيال ٿيندا ۽ انهن جا ويچار ٿيندا سنڌ جي حوالي سان يا عشقيه حوالي سان اسان چاهيون ٿا ته اهو سڀ اوهان جي سماعتن تائين رکون. هي پروگرام هاڻي ڇاڪاڻ ته جاري آهي ۽ آغا ظفر پنهنجي شاعري ترنم جي انداز سان پيش ڪري رهيو آهي. اچ جمالو چئون. اچ جمالو چئون، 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 تون به ڌرتي ڌڻي، مان به ڌرتي ڌڻي. دز درازن منجهان ڀون ڀٽائي وٽان. دز درازن منجهان ڀون ڀٽائي وٽان، چيڪي مٽي کڻي لال سائين وٽان، چيڪي مٽي کڻي لال سائين وٽان. پائي پنبڻين پڻي اچ جمالو چئون، اچ جمالو چئون، اچ جمالو چئون، اچ جمالو چئون، زيب اچ جمالو چئون. آخري بند آهي سائين. ڀور ڀنڀور تي ڪيٽي ڪشمور تي. ڀور ڀنڀور تي ڪيٽي ڪشمور تي دل کي سيري ظفر اور تي اور تي دل کي سيري ظفر اور تي اور تي نينهن نعرا هڻي نينهن نعرا هڻي اچ جمالو چئون اچ جمالو چئون استاد راهي اچ جمالو چئون اچ جمالو چئون اچ جمالو چئون تون به ڌرتي ڌڻي اسماعيل ببر. مان به ڌرتي ڌڻي. مهرباني آغا. هڪڙي روايت آهي، ڇو ته آئون جيڪڏهن سڀني کي پڙهائيندس ته مان رهجي ويندس. هڪڙا ٻه مختصر نظم، ڏينهن آهين هليو وئين. ڏينهن آهين هليو وئين ڪاڏي، ڄاڻ ڪونهيم ڪيڏي عرصي کان، رات ويڙهيون ستو پيو آهيان. هڪڙو ٻيو نظم آهي، اکيون کلن ته ڏسون. اکيون کلن ته ڏسون چوڏسا ۾ ڇا پيو ٿئي، اکيون کلن ته ڏسون موسمن جا سڀئي رنگ، ڏسون ته ڪيئن گلابن جا مک مرڪن ٿا. اکيون کلن ته پٽيون ساهه ۽ ڳڻي سگهجن، هي يار سپنا جي تو مون چمين ۾ پويا آهن. 32، 30 يا 35 ڪيترا داڻا، هي پنهنجي ساهه جي تسبيح ڪيتري آ سري. اکيون کلن ته ڏسون وقت ڪيترو ٿيو آ. اکيون کلن ته ڏسون وقت ڪيترو ٿيو آ. ائين ته هٿ نه ڪا واچ ئي نظر ٿي اچي. ڏسون ته ڏينهن آ يا رات آ خبر ته پوي. گهڙيء جي لاء رڳو چپ چپن کان ڌار ڪيون. منهنجو ٻيو شاعر محمد اسلم سراڻ سنڌي ادبي سنگت ڄامشوري کان آهن، کين گذارش آهي ته هو پنهنجو شعر پڙهن. السلام عليڪم جيئي سنڌ جيئي سنڌي ٻولي جيئي لطيف. سائين عنوان آهي سنڌي ٻولي قومي ٻولي مرڻي ناهي هي سنڌي ٻولي قومي ٻولي جا صدين کان آهي اسان جي ٻولي سا مرڻي ناهي زنده آ زنده رهندي سنڌي ٻولي قومي ٻولي. هي ادب اخلاق واري ٻولي، هي تنهنجي منهنجي آهي ٻولي. هي مٺڙي ٻولي، پياري ٻولي، هي سادڙي ٻولي ۽ سولي آهي ٻولي. هي سوچ عقل واري ٻولي، هي سهڻي سوڀر آهي ٻولي. هي ساهه کان وڌ چاهه واري ٻولي، هي عظيم آهي اسان جي ٻولي. هي سامين سرويچن جي ٻولي، هي جندن جوڌن جي ٻولي. هي ننڍڙن وڏڙن جي ٻولي، هي مردن زالن جي ٻولي. هي هاري ناريء جي ٻولي، هي مزدور ڌراڙ جي ٻولي، هي هن هن جي به آهي ٻولي، هي هوائن خزائن ۽ جي سندر ۽ سرهي آهي ٻولي. هي سچل ساميء جي ٻولي، هي بيدل ۽ بيڪس جي آهي ٻولي، هي اتر لاڙ جي ٻولي، هي ٿر ۽ ڪوهستان جي آهي ٻولي، هي سنڌو ساحل جي ٻولي، هي مسافر ۽ حميد جي سنڌيء جي آهي ٻولي. هي ڪولهين ميگهواڙن جي ٻولي، هي راجپوتن ۽ راٺوڙن جي آهي ٻولي، هي سسي مارئي جي ٻولي، هي ٻاگهل ۽ بختاور جي آهي ٻولي، هي قلندر ۽ اصحابيء جي آهي ٻولي، هي شهيدن صوفي ۽ شاهه عنايت جي آهي ٻولي، هي سرمد اياز جي آهي ٻولي، هي استاد منشيء جي آهي ٻولي، هي ڀٽائي گهوٽ جي آهي ٻولي، هي جي ايم بشير خالد سومري جي آهي ٻولي. هي سنڌي ٻولي قومي ٻولي، جا صدين کان آهي اسان جي ٻولي، سا مرڻي ناهي زنده آ، زنده رهندي، سنڌي ٻولي قومي ٻولي. هي هٺ هٺيلن جي ٻولي، هي جگنو جوانن جي آهي ٻولي. هي هٺ هٺيلن جي ٻولي، هي جگنو جوانن جي آهي ٻولي. هي نياز نوڙت واري ٻولي، هي محبوبي مجازن جي آهي ٻولي. هي واحد عالماڻي عرفان ۽ فهيم ربنواز جي ٻولي، هي مل ٻيڙاڙو ڪٻڊي جي ٻولي، هي ونجهه وٽي جي آهي ٻولي، هي معصوم مينارن جي آهي ٻولي، هي يتيمن ۽ رازدارن جي آهي ٻولي، هي کير مکڻ ڏهي ڌونري جي ٻولي، هي ماکي ساڳ ۽ بس جي آهي ٻولي، هي سڙهه جهاز لانچ جي ٻولي، هي ٻيڙي ٻيڙي بتيلي جي آهي ٻولي، هي پينو پينارن جي به آهي ٻولي، هي ماروئڙن ۽ سانگيئڙن جي آهي ٻولي، هي سنگتين ساٿين جي ٻولي، هي ڪڙمين ۽ ڪاسبين جي آهي ٻولي، هي وڻن ٽڻن پکي پڙهن جي ٻولي، هي مان ۽ شان واري آهي اسان جي ٻولي، هي سمن ٽالپرن ۽ انگريزن جي ٻولي، هي ڪلهوڙن اسراڻن ۽ سڀني سنڌين جي آهي ٻولي، هي سنڌي ٻولي قومي ٻولي، جا صدين کان آهي اسان جي ٻولي، سا مرڻي ناهي زنده آ زنده رهندي، سنڌي ٻولي قومي ٻولي. مهرباني. مهرباني سائين. شير بڻجي اتارجي نه پوين، ڪنهن جي واتان اچارجي نه پوين، سونهن سان ايتري ته ٽٻ آهين، ڊپ لڳي ٿو ته هارجي نه پوين. اسان جو ٻيو شاعر اسماعيل ٻٻر صاحب. سنڌي سڀ هڪ ٿيو، سنڌي سڀ هڪ ٿيو، ويڇا وساري، سينڌ سڳوريء سنڌ جي هلو سرن سان سنواري. ڏاڍن کي ڏاري سک موٽايو سنڌ ۾. اسماعيل ٻٻر جي پاران اسلام عليڪم. سائين شاعري آهي ته مٺي سنڌ آهي سڄڻ ۽ ساهه کان، ڏنئي سنڌ اسان کي ٻيو گهرون ڇا الله کان. مٺي سنڌ آهي سڄڻ ۽ ساهه کان، ڏنئي سنڌ اسان کي ٻيو گهرون ڇا الله کان. اسان جي قسمت ڪيڏي نه ڀلي آ، جيئري اسان کي جنت ملي آ. اسان جي قسمت ڪيڏي نه ڀلي آ، جيئري اسان کي جنت ملي آ. صبح شام لولي ملي ماء کان، ڏنئي سنڌ اسان کي ٻيو گهرون ڇا الله کان. ولين وانگر ولين سان ڀري پيئي آهي، وٺي نالو سنڌ جو دل ٺري پيئي آهي. ولين وانگر ولين سان ڀري پيئي آهي، وٺي نالو سنڌ جو دل ٺري پيئي آهي، پري ناهن سوالي تن جي نگاهه کان، ڏنئي سنڌ اسان کي ٻيو گهرون ڇا الله کان. دنيا ۾ سنڌ جو مٿي مان آهي، اجرڪ ٽوپي جنهن جو شان آهي، گلن جي اها ورکا اچن جنهن راهه کان، ڏنئي سنڌ اسان کي ٻيو گهرون ڇا الله کان. الله سائين سنڌ کي آباد رکجان اسمعيل ٻٻر جي دعا ياد رکجان جدا نه ڪجان ڀاء ڀاء کان ڏنئي سنڌ اسان کي ٻيو گهرون ڇا الله کان مهرباني. ناگور سنڌو انتهائي خوبصورت شاعر ڪافي عرصي کان پوء اسان وٽ شريڪ ٿيا آهن ٽنڊو الهيار کان کين گذارش آهي ته هو اچن ۽ پنهنجو شعر پڙهن. سڀني سنڌ واسين کي جيئي سنڌ. وائي هڪڙي عرض آهي. ڌرتيء جي ريکائن ۾. ڌرتيء جي ريکائن ۾ سندر آهه سڀاء. هيء نه ويل وڃاء. اوجاڳيل اکڙين هوندي. اوجاڳيل اکڙين هوندي وسان تون نه گهٽاء. هيء نه ويل وڃاء. ڏياٽيون ٻاريو ڏيهه ۾، ڏياٽيون ٻاريو ڏيهه ۾، رهي نه ڪو انياء، هيء نه ويل وڃاء. هيڻن چوڏس هٿ وڌايو، هيڻن چوڏس هٿ وڌايو، اچي پيو پڙلاء، هيء نه ويل وڃاء. باهه کٽڙي پئي بستيء تي. باهه کٽڙي پئي بستيء تي، پو ڇا جو پڇتاء، هيء نه ويل وڃاء. ماڳ سندي مک تي، ايندو سک سماء. ماڳ سندي مک تي، ايندو سک سماء، هيء نه ويل وڃاء. سوڀون ٿينديون سنڌوء جون. نالي واري مصرع آهي. سوڀون ٿينديون سنڌوء جون، دڳ وري تون آء، هيء نه ويل وڃاء. هاشم شورو صاحب کين گذارش آهن ته هو اچن ۽ پنهنجو شعر پڙهن. منهنجي مرڻ جي سالن پڄاڻان، منهنجي مرڻ جي سالن پڄاڻان، جيڪڏهن ڪٿي منهنجو ذڪر ٿئي ۽ تنهنجي نيڻن ۾ آلاڻ اچي ته پڪ ڄاڻجانء. مان تنهنجي اندر ۾ جيئرو آهيان. سائين غزل جون چند سٽون آهن. ماري محبت ۾ ڪا ڪهل ته ڪر، ڏسي ناز منجهان ڪا مهل ته ڪر. آهيان ازل کان مان بدنصيب مٺا، اچي عاشق جي ڪا ٽهل ته ڪر. آهي منهنجي حياتي وڻ ٿوهر جو، آهي منهنجي حياتي وڻ ٿوهر جو، اچي اڱڻ حياتي سهل ته ڪر. تنهنجي عام ٻڌي سون فراغ دلي، تنهنجي عام ٻڌي سون فراغ دلي، پيارا پيار سندي ڪا پهل ته ڪر. مان ته بن ۾ مٺا ڀٽڪندو ئي رهان. مان ته بن ۾ مٺا ڀٽڪندو ئي رهان، توکان ٻيو نه پڄي منهنجي اهل ته ڪر. اهو ڊپ آ مٺا متان هيئن چوين. اهو ڊپ آ مٺا متان هيئن چوين، هاڻي ماٺ به رهه ايڏي گهل نه ڪر. مهرباني. زندگي گذري رهي آ ريل وانگي سر مٿان. زندگي گذري رهي آ ريل وانگي سر مٿان، خط ۾ توکي لکان ٿو، خط ۾ توکي پڙهان ٿو، ٻيو مڙئي خير آهي. هينئر آئون گذارش ڪندس ڀائي عشق بناويا اسان جو شاعر محمد ايوب جوڻيجو کين گذارش آهي ته هو اچن پنهنجو ڪلام پڙهن. بسم الله الرحمٰن الرحيم. سنڌ ۾ سنڌي ٻولي هلندي، جيجل واري لولي هلندي. سنڌ ۾ سنڌي ٻولي هلندي، جيجل واري لولي هلندي. پشتو پنجابي نڪا اردو، پشتو پنجابي نڪا اردو، سنڌي سهڻي سولي هلندي، سنڌ ۾ سنڌي ٻولي هلندي. سنڌ اسان جي، اسان جي آ مرضي، سنڌ اسان جي، اسان جي آ مرضي، منٿ نه ڪا جولي هلندي، سنڌ ۾ سنڌي ٻولي هلندي. سگهڙ شاعر ادب جو مخزن، سگهڙ شاعر ادب جو مخزن، گيت ڳجهارت پرولي هلندي، سنڌ ۾ سنڌي ٻولي هلندي. سنڌ ڪبي آزاد ايوب، سنڌ ڪبي آزاد ايوب، بمن سان گڏ گولي هلندي، سنڌ ۾ سنڌي ٻولي هلندي. مهرباني سائين. هينئر آئون دعوت ڪلام ڏيندس اسان جو حيدرآباد جو سنڌي ادبي سنگت جو ميمبر طالب ڀنڀرو کين گذارش آهي ته پنهنجو شعر پڙهن. راهه ۾ تنهنجي وڇايون وکيون، درد دل ۾ تو دکايون وکيون، ديس ۾ مون کي ڇڏي وئين پرديس، روئي روئي مون سجايون وکيون. هاڻي سنڌي ٻوليء جي حوالي سان شاعري آهي ته ان ڪري اسان لکي آيا آهيون. آئون ترنم پڙهندو آهيان هميشه. صدين کان آ سنڌي سچارن جي ٻولي، سدا پيار واري پنهوارن جي ٻولي. صدين کان آ سنڌي سچارن جي ٻولي، سدا پيار واري پنهوارن جي ٻولي. قلندر سچل شاهه عنايت جون وايون، سنڌ آ اسان جي، اسان سنڌ جا آهيون، ڀٽائيء جي بيتن ڀلارن جي ٻولي، ڀٽائيء جي بيتن ڀلارن جي ٻولي، صدين کان آ سنڌي سچارن جي ٻولي، سدا پيار واري پنهوارن جي ٻولي. هجي ڪي نه هڪڙو به غدار سنڌ جو، هجي ڪي نه هڪڙو به غدار سنڌ جو، نه پيرن اگهاڙو هجي ٻار سنڌ جو، نه پيرن اگهاڙو هجي ٻار سنڌ جو، هي ڌرتي آ دودن دلارن جي ٻولي. صدين کان آ سنڌي سچارن جي ٻولي، سدا پيار واري پنهوارن جي ٻولي. رکي ٽوپي اجرڪ هلو ٻانهن هلو ڏي، هميشه لاء هڪ ٿيو هلو گوڏي گوڏي، اکين سان هتي ڏسو نظارن جي ٻولي. صدين کان آ سنڌي سچارن جي ٻولي، سدا پيار واري پنهوارن جي ٻولي. ڀنڀرا وسيل هن ويڙهيچن جا ويڙها، ختم ٿا ڪريون اڄ اسان پنهنجا جهيڙا، ختم ٿا ڪريون اڄ اسان پنهنجا جهيڙا، آهي قرب واري قرارن جي ٻولي، صدين کان آ سنڌي سچارن جي ٻولي، سدا پيار واري پنهوارن جي ٻولي، سدا پيار واري پنهوارن جي ٻولي. مهرباني. خالد راڄپر. خالد راڄپر کي گذارش آهي ته هو اچن ۽ پنهنجو شعر پڙهن. سڀئي رنگ تو ۾ سمايل ڏسان ٿو. سڀئي رنگ تو ۾ سمايل ڏسان ٿو. جواني به تو ۾ ڇلي ٿي نديء جان. سڀئي رنگ تو ۾ سمايل ڏسان ٿو. جواني به تو ۾ ڇلي ٿي نديء جان. درازا جي ڌرتي چمي جا پڳي آ. ڪري ويس گيڙو اها شام تو ۾ لهي ٿي ٻڏي ٿي. ڪئي سج تنهنجين اکين ۾ لهن ٿا، ڪٿي چنڊ تنهنجو بدن ٿو تراشي. ڪٿي چنڊ تنهنجو بدن ٿو تراشي، ستارا به تنهنجي ڳلن تي ٽڙن ٿا. سڄو ڄڻ ته آڪاش تنهنجي مٿي جي چني آ. پکين جون سموريون اڏارون به توڏي، زماني سڄي جون نهارون به توڏي. صديون سال توڙي مهينا به تو ۾، بظاهر حسن جي حسينا به تو ۾، اچن تنهنجي چيچن جي رنگينين ۾ ته جرڪي پون ٿا نگينا به تو ۾، ۽ تنهنجن هٿن جي لڪيرن ۾ ڪيئي لڪل شاعريء جا خزانا ڏسان ٿو، ۽ تنهنجي بدن جي زنجيرن ۾ جڪڙيل زمانا ڏسان ٿو. دلين کي لٽيندڙ ادائون به تو وٽ. موهن جي دڙي جون ڪٿائون به تو وٽ، محبت، عبادت، وفائون به تو وٽ، خزان چيٽ آهن بهارون به تو وٽ، ڪوهڻ لاء قاتل نگاهون به تو وٽ، اسان کي مليون هن سزائون به تو وٽ، پناهون به تو وٽ. اسان کي مليون هن سزائون به تو وٽ، پناهون به تو وٽ. چٽا طور سينا مٿي پير تنهنجا، سگهيو وقت ناهي ڍڪي پير تنهنجا. ته تاريخ جي تون ڪهاڻي لڳين ٿي، ڀٽائيء جي واين وراڻي لڳين ٿي، بخاريء جي گيتن پڄاڻي لڳين ٿي، ڪڏهن جون جولاء ڊسمبر به آهين. ڪڏهن جون جولاء ڊسمبر به آهين. اسان کي ته هاڻي ڏڪائين به تون ٿي، چلائين به تون ٿي، خدا جو قسم آ هلائين به تون ٿي. نه اهڙي مٽي ڪا اڳي مون ڏٺي آ، نه اهڙي مٽي ڪا اڳي مون ڏٺي آ، هي تنهنجي بدن جي مٽي عام ناهي، بدن جي بناوٽ لباسي سجاوٽ ٻڌائي رهي آ ته شاعر جي نظمن جي چيڪي مٽيء مان نرالو جنم تو وتو آ، ته شاعر جي نظمن جي چيڪي مٽيء مان نرالو جنم تو وتو آ. اسان نيڻ توسان ملائي چتائي جڏهن به ڏٺو آ ته تنهنجين اکين ۾ خدا کي ڏٺو آ. سليمان سمون صاحب کي آئون گذارش ڪندس ته اچن ۽ پنهنجو شعر پڙهن مختصر. عرض ڪيو اٿم، بيوفا کي حال دل جو ٻڌائي ڇا ڪبو؟ بيوفا کي حال دل جو ٻڌائي ڇا ڪبو؟ تنهن مٿان تن من لٽائي ڇا ڪبو؟ ڌڙ سسيء کان ڌار ڪري، ڌڙ سسيء کان ڌار ڪري، خنجر وهائي ڇا ڪبو؟ بيوفا کي حال دل جو ٻڌائي ڇا ڪبو؟ تنهن مٿان تن من لٽائي ڇا ڪبو؟ هن ڏنا زخم مون کي هزارين. هن ڏنا زخم مون کي هزارين. ان بيوفا کان ملم پٽي ڪرائي ڇا ڪبو؟ بيوفا کي حال دل جو ٻڌائي ڇا ڪبو؟ تنهن مٿان تن من لٽائي ڇا ڪبو؟ سليمان سمي کي سليمان سمي کي در در جو گدا بنائي ڇا ڪبو؟ بيوفا کي حال دل جو ٻڌائي ڇا ڪبو؟ تنهن مٿان تن من لٽائي ڇا ڪبو؟ مهرباني سائين سليمان. حال ۾ حال ۾ هينئر هڪڙي ڏاڍي انتهائي خوبصورت شاعره ويٺي آ، منهنجي نظر ان جي مٿان آهي، گلبدن جاويد مرزا، آئون چاهيندم ته چاهيندم ته هو اچن ۽ اسان کي پنهنجو خوبصورت شعر ٻڌائين. انمول نگينو سنڌ آ، محبت جو سفينو سنڌ آ. انمول نگينو سنڌ آ، محبت جو سفينو سنڌ آ. تاريخ گواهه آ، تاريخ گواهه آ ته يثرب کان پو مدينو سنڌ آ. امڙ امڙ سنڌ تنهنجون ازلئون عطائون. امڙ سنڌ تنهنجون ازلئون عطائون، ڪرين پئي سڀن سان تون ڪيڏيون وفائون. هن رنگين رنگين تنهنجا نظارا، هن رنگين رنگين تنهنجا نظارا، حسين ڀينڊ کيڙيون ستارا ستارا، ۽ دامن ۾ تنهنجي. ڦٽن ڪهڪشائون، امڙ سنڌ تنهنجون ازلئون عطائون. غزل جا چند شعر آهن. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا لڙڪ بارش بڻيو ئي ڪٿي آ. هي يادون به ناسور بڻجي پيون هن. هي يادون به ناسور بڻجي پيون هن. اڃا گهاء دل جو ڀريو ئي ڪٿي آ. اظهار الفت ته ڪرڻ ئي نه آيو. اظهار الفت ته ڪرڻ ئي نه آيو. جهڪيو سر اڳيان تو کڄيو ئي ڪٿي آ. اڃا مس ته جذبن جون مکڙيون کڙيون هن. اڃا مس ته جذبن جون مکڙيون کڙيون هن. اڃا چاهه جوڀن چڙهيو ئي ڪٿي آ. تو محبت جو انداز هڪڙو ڏٺو آ. تو محبت جو انداز هڪڙو ڏٺو آ. سڄو پيار پر تو پسيو ئي ڪٿي آ. هي به هڪڙو منهنجو سنڌ تي آهي. غدار جي گردن تي وڏو وار ٿي پوي، اسان جو قلم جي تلوار ٿي پوي. غدار جي گردن تي وڏو وار ٿي پوي، اسان جو قلم جي تلوار ٿي پوي. پنهنجي عشق کي ڪو نئون روپ ڏئي. پنهنجي عشق کي ڪو نئون روپ ڏيئي، سوليء سان سونهن جو سهڪار ٿي پوي، اسان جو قلم جي تلوار ٿي پوي. قسم سنڌ تنهنجو آ، تنهنجا ئي آهيون. قسم سنڌ تنهنجو آ، تنهنجا ئي آهيون. توڙي سر هي ڌڙ کان ڌارو ڌار ٿي پوي، اسان جو قلم جي تلوار ٿي پوي. مهرباني توهان سڀني جي. مشاعري جي رنگ ۾ ٿورو ترنم جو ذوق ٿا وجهو. ٻيجل سنڌيء کي گذارش آهي ته هو اچي ته هو ٿورو رنگ ڏئي. آڪاش جي ڪناري ڌرتي جي ته سيني تي انسان تماشو آ هي انسان تماشو. آڪاش جي ڪناري ۽ ڌرتي جي ته سيني تي هي انسان تماشو آ انسان تماشو. ڪو بند بي وسيء ۾ ڪو رنجشن تي روئي، ڪو بند بي ڪسيء ۾، ڪو رنجشن تي روئي ۽ اشراف چپ گذاري، وشواس ڪميڻي تي، ڌرتي جي ته سيني تي، انسان تماشو آڪاش جي ڪناري، ڌرتي جي ته سيني تي، انسان تماشو آ. انسان تماشو آ هر ڪو ماڻهو ڄاڻي آ موت اٽل سڀ تي ٿو هر ڪو ماڻهو ڄاڻي آ موت اٽل سڀ تي پو به نه ڪجهه سنواري. ضد زور آ ڪيني تي، ڌرتي جي ته سيني تي، انسان تماشو آ آڪاش جي ڪناري ڌرتي جي ته سيني تي انسان تماشو آ انسان تماشو. ڪو بند بيوسيء ۾، ڪو رنجشن تي روئي. ڪو بند بي ڪسيء تي، ڪو رنجشن تي روئي. ۽ ڪو ڪوهه ٿو قطاري. ڪو هرکي نگيني تي، ڌرتي جي ته سيني تي، انسان تماشو آ، آڪاش جي ڪناري، ڌرتي جي ته سيني تي، انسان تماشو آ، انسان تماشو، انسان تماشو، انسان تماشو. Thank you sir. ڪيا بات ڪيا بات. جيء جيارن مٿان ۽ جانثارن مٿان منزل عشق جي چنڊ تارن مٿان جيء جيارن مٿان ۽ جانثارن مٿان منزل عشق جي چنڊ تارن مٿان ڪاڪ جي ڪاڪ جي هر ڪنڌيء جي ڪنارن مٿان دشمن سنڌ کي ڦاهي سرڪي پئي. مون سان ڳايو، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. سنڌ مرڪي پئي، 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 سنڌ مرڪي پئي. تنهنجي هيرن ۽ موتين جي ڇولي ڏسي، سنڌي ٻولي جي لبڙن تي لولي ڏسي. تنهنجي هيرن ۽ موتين جي ڇولي ڏسي، سنڌي ٻولي جي لبڙن تي لولي ڏسي، گردش وقت جي هي پرولي ڏسي، سرزمين وطن پيار پرکي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. ڪنهن جي رنگي حنا جو هي سڀ نور آ، نرگسي نيڻ جي ڪا ته هي گهور آ. ڪنهن جي رنگي حنا جو هي سڀ نور آ، نرگسي نيڻ جي ڪا ته هي گهور آ، ڪنهن جي گيتن، ڪنهن جي گيتن جي ڇولي جو هي پور آ، ڪنهن جي نغمي تي دل منهنجي هرکي پئي، سنڌ مرڪي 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 پئي. هاڻ ڪو ڀي نه آ جو بهارون کسي، گهوٽ تنهنجي تنبوري جون تارون کسي. هاڻ ڪنهن ۾ همت ٿي نه رهي آ، سنڌ انهي منزل تي پهچي وئي آ. هاڻ ڪو ڀي نه آ جو بهارون کسي. ڪوئي اوٺي اٺن جون مهارون کسي. منزل عشق مجنون کان ڇرڪي پئي. سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ مرڪي پئي. ها اي منهنجي تخيل جا اي مه جبين. شال زنده هجي شال سن ۾ وسي. ها اي منهنجي تخيل جا اي مه جبين. شال زنده هجي شال سن ۾ وسي. بلبل دل نه رو رقص ۾ آ زمين. چنڊ چوڏهين جيان سنڌ جرڪي پئي، سنڌ مرڪي پئي، سنڌ. Thank you. مھرباني ٻيجل مون سندس شاعريء جو هڪڙو عجيب نرالو ۽ صوفياڻو رنگ آهي. شرف نظاماڻيء کي آئون گذارش ڪندس ته هو اچي ۽ هن ماحول کي مهڪائي پنهنجي خوبصورت شاعريء سان. شرف نظاماڻي، تاڙيون ان خوبصورت شاعر لاء ضرور وڄائيندو. تون ڪنهن به بي پرواهه جو نالو نه وٺ. تون ڪنهن به بي پرواهه جو نالو نه وٺ، ڪافر اڳيان الله جو نالو نه وٺ. هو پيو عبادت گاهه ۾ ڳولي خدا، هو پيو عبادت گاهه ۾ ڳولي خدا، ڪر ماٺ هن همراهه جو نالو نه وٺ. سڀ ڀر وسن جا ٿي ڀرم ڀورا ويا. سڀ ڀر وسن جا ٿي ڀرم ڀورا ويا، منهنجي اڳيان ويساهه جو نالو نه وٺ. تون شوق سان اچ ڪنڌ تي ڪاتي رکي. تون شوق سان اچ ڪنڌ تي ڪاتي رکي، نه ته چپ سبي ڇڏ چاهه جو نالو نه وٺ. ڏيئي دلاسا پيو ڪريان دل مطمئن. ڏيئي دلاسا پيو ڪريان دل مطمئن، مان ڪيئن چوان اتساهه جو نالو نه وٺ. دوزخ جي باهه کي به جو ساڙي ڇڏي. دوزخ جي باهه کي به جو ساڙي ڇڏي، هن عشق جي آڙاهه جو نالو نه وٺ. ٿو ساهه ئي مون کان کڻڻ وسريو وڃي. ٿو ساهه ئي مون کان کڻڻ وسريو وڃي، ها حسن جي هن شاهه جو نالو نه وٺ. ڪيئي مزارون گڏ کڻي مان پيو گهمان. ڪيئي مزارون گڏ کڻي مان پيو گهمان، هاڻي نئين درگاهه جو نالو نه وٺ. مهرباني. بهزاد سنڌي کيس گذارش آهي ته اچن ۽ پنهنجو شعر پڙهن. جيون ساٿي جيل اسان جو، ڪيس نه هليو هيل اسان جو، سڀ مزدور جو تو پنهنجا آندا، گيس اسان جي تيل اسان جو. جيون ساٿي جيل اسان جو، ڪيس نه هليو هيل اسان جو، سڀ مزدور تو پنهنجا آندا، گيس اسان جي تيل اسان جو، ان اپائي بک مرون ٿا، ڪنهن کي ڏيو آ کيل اسان جو. بهزاد سنڌي. ڪوئي نه ڪڏهن ڪنهن جي نگاهن ۾ ڪري، جي ڪري ٿو ته پو محبوب جي ٻانهن ۾ ڪري. اڄ جا اسان جا هڪ فنڪار ۽ هڪ شاعر جن سان رهاڻ رچائي وئي آهي، ٻئي صوفي آهن، ان حوالي سان ڪجهه سٽون. نه پير صوفي، نه مير صوفي، نه بادشاهو وزير صوفي. نه پير صوفي، نه مير صوفي، نه بادشاهو وزير صوفي، نه خواهشن جو اسير صوفي، رهيو هميشه فقير صوفي، امن جو عاشق امير صوفي، محبتن جو سفير صوفي، آ پاڪ جنهن جو ضمير صوفي، آ صاف جنهن جو خمير صوفي، نه خوف سر جو نه ذوق زر جو، محبتن بس ونڊڻ ٿو ڄاڻين، اهي مصلحت مڪر نه ڄاڻين، سدا چون سچ چوڻ ٿا ڄاڻين. مڪار کي منهن تي سچ چون ٿا، هي ظلم آڏو پهاڙ صوفي، هي ڪارونجهر جان اڏول ٿين ٿا، پهاڙ ڄڻ هانء ڦاڙ صوفي، ڪڏي وڙهن ٿا وڙهي وڌن ٿا، هڻن نه ڪڏهين لواڙ صوفي. بهار مظلوم لاء ٿين ٿا ۽ ظالمن لاء اجاڙ صوفي. هي قوم ساري گڏڻ ٿا ڄاڻن، سماج سندر اڏڻ ٿا ڄاڻن، اهي مصلحت مڪرڻ ڄاڻن، سدا چون سچ چون ٿا صوفي، نه پير صوفي نه مير صوفي. مهرباني. اسان وٽ ڪوئيٽا مان استاد سانول فقير جي شاگرد آهي پي ٽي وي ڪوئيٽا تي ڪم ڪندي آهي ميڊم ڪلثوم نور کين welcome ڪريون ٿا. پريتم قاضي صاحب آيو آ اسان وٽ نوابشاهه کان ڪهي ڏاڍو خوبصورت شاعر کين گذارش آهي ته هو اچن ۽ پنهنجو ڪلام پڙهن. دوستو اسلام عليڪم يا علي مدد حق موجود ڪڍي ڳانگا ٿو ڏيئي هينئون ساڻ هٿن ڪڍي ڪانگا ٿو ڏيئي هينئون ساڻ هٿن وڃي کاء ولايت ۾ اڳيان عجيبن پرينء من پڇن ته هيء قرباني ڪنهن جي. محبتي صاحب جو نياپو پهتو. نوابشاهه ادبي سنگت جو سيڪريٽري آهيان. ان جي محبت ۾ اسان هتي پهتا آهيون ۽ سنڌ سنڌي قومي ٻوليء جي حوالي سان ڪجهه سٽون آهن اهي عرض ڪندس. توکان سنڌڙي توکان سنڌڙي ڌار جيئڻ ڏاڍو آ دشوار جيئڻ. توکان سنڌڙي ڌار جيئڻ ڏاڍو آ دشوار جيئڻ. تو بن مان ويڳاڻو آهيان، تو بن مان ويڳاڻو آهيان، تو بن آ بيڪار جيئڻ، توکان سنڌڙي ڌار جيئڻ. منهنجو جيون درد ڪٿائون، منهنجو جيون درد ڪٿائون، جنهن ۾ پيو هر وار جيئڻ. توکان سنڌڙي ڌار جيئڻ، ڏاڍو آ دشوار جيئڻ. غور طلب مصرع آهي ته ٻوليء سان هي ويساهه گهاتيون. عرض ڪيو اٿم ته ٻوليء سان هي ويساهه گهاتيون، بڻجي پيو آ گار جيئڻ. توکان سنڌڙي ڌار جيئڻ، ڏاڍو آ دشوار جيئڻ. منهنجي محبت منهنجي غيرت، منهنجي محبت منهنجي غيرت، سنڌڙيء جو سينگار جيئڻ. توکان سنڌڙي ڌار جيئڻ. پريتم پيار پڇائون ڪهڙيون. پريتم پيار پڇائون ڪهڙيون، دل وارن کان ڌار جيئڻ، توکان سنڌڙي ڌار جيئڻ، ڏاڍو آ دشوار جيئڻ. مهرباني. مهرباني سائين پريتم. غلام مصطفيٰ سولنگي صاحب کي آئون گذارش ڪندس هو اچن ۽ پنهنجو شعر پڙهن. منهنجو شعر آ ته. درد سهندو رهان حوصلو آ ڪٿي. درد سهندو رهان حوصلو آ ڪٿي روز تڙپان لڇان حوصلو آ ڪٿي. جيئن تون چئين جيئن تون ٿو چوين تيئن ٿيندو پرين جيئن تون ٿو چوين تيئن ٿيندو پرين آئون ڪجهه ٻيو ڪڇان حوصلو آ ڪٿي. روح ۾ ساهه ۾ مصطفيٰ سان گڏيل ڌار توکان جيان حوصلو آ ڪٿي. ٽائيم جي نزاڪت کي ڏسندي مختصر ڪيو توهان دوستن جي مهرباني. سانوڻ جا دوست اسان وٽ آيا آهن ادا ارشد اوڄڻ، احمد خان جوڻيجو انهن سڀني کي welcome ڪيون ٿا ايم يونس اچو. مٿي ويٺل دوستن منجهان سليم چنا کي گذارش آهي ته هو اچن ۽ پنهنجو مختصر شعر پڙهن. هي عجيب مشاعرو آهي جو مٿين کي اسين چئون ٿا ته مختصر شعر پڙهو. جيئي سنڌ، جيئي سنڌي ٻولي، حق موجود، سدا موجود. صوفيت تي ڪجهه بيت عرض آهن. جڙيو نئون جهوڪ جانڻ چن جي جوت سان، ڏٺو ساري لوڪ سچو صوفي سنڌ ۾. سٿريون ۽ سوليون جي سوچي سمجهي ٻڌين، جانڻ چن جون ٻوليون ڳنڍيون کولين ڳجهه جون. تنهنجي هڪڙي ديد ئي درس ڏنو سائين شال مرڻ تائين شامل صوفين سان رهان. جانڻ چن جيئن جڳ ۾ ايندو ڪير ٻيو ٿيندو ڪير ٻيو. صوفي ساڃاهه وند ڪو. ڇڏي خودي خلق خلق ڏيئي عام عوام کي محبت سندو ملڪ جانڻ چن جيتي ويو. لاڙڪاڻا تو ڏٺا، چانڊيا، کڙا، ڀٽا، سي سڀ ڄڻ ته چٽا جانڻ چن جي ڀيٽ ۾. هاڻي هڪڙو قومپرستي تي مختصر نظم آهي. نظم جو عنوان آهي رقاصه. او منهنجي ڌرتيء جي مقدس مٽيء مٿان گهوڙا ڊوڙائڻ وارا، او ظالم فاتح، پنهنجن پهريدارن کي هوشيار ڪر ته هو پنهنجون تلوارون ننگيون جهلي بيهن ۽ منهنجي ڇير پيرن ۾ ٻڌڻ کان پهرين درٻار جي شمعدانن کي وسائي ڇڏ، متان منهنجي ناچ تي منهنجي وجود ۾ تنهنجا مڌمست پهريدار وڏي ويڙهه جو ڪو عڪس ڏسن، تازن گهوڙن تي سنجهه وجهرائي ڇڏ، متان منهنجي راڳ تي منهنجي وطن جون وکريل ڪاٺيون گڏجن، چڻگون ٿي ٻرن، منهنجي ديس جا رهجي ويل راڻا. رت جو ريج ڏيڻ اچن، او شل منهنجي انگ انگ ۾ نفرت جا ٽانڊا هجن ۽ منهنجا باغي گيت تنهنجي بدن ۾ ڇرا ٿي لڳن. مهرباني. ادي زيب نظاماڻي وڏو خوبصورت نالو آ، خوبصورت شاعر ۽ شاعري واري حوالي سان وڏو نالو آ، آئون کيس گذارش ڪندس اسان جي اعزازي مهمان به آهي. اچن هو ۽ مختصر. ڪڏهن سنڌ جي سينڌ ميري نه ٿئي. ڪڏهن سنڌ جي سينڌ ميري نه ٿئي. ڪڏهن موڙ تنهنجا نه مرجهائجن. وسي ڀٽ تنهنجي ڀلارا سدا. ڀلي ديس پرديس سارا وسن. هتي اچڻ جو جيڪو مقصد هيو مارل ۽ سانول کي ٻڌڻ. ۽ ٻيو اهم مقصد هيو سنڌي ٻولي قومي ٻولي. مون وٽ صرف هڪڙو نعرو آهي جنهن جو جواب توهان ڏيندؤ سنڌي ٻولي قومي ٻولي جي صورت ۾ ۽ توهان جو آواز ايترو سگهارو هجي جيڪو ايوانن تائين پهچي ۽ سنڌي ٻولي قومي ٻولي ٿي وڃي. اهڙا سهڻا ماڻهو سامهون منهنجي ويٺا آهن اسان جا محترم. سائين شهباز دراني صاحب جن، علي اڪبر شائق، اسان جا تمام مٺڙا ادا جمالي، هن پاسي تمام پيارا ماڻهو، سڄي منهنجي سنڌ، منهنجي مٺڙي امان سنڌ جا ٻچا ويٺا آهن، اسان جا ڀائر ويٺا آهن، ڪندين نه جيسين ڀيڄ ڀٽائي، ڪندين نه جيسين ڀيڄ ڀٽائي، تيسين رهندي گهور اونداهي. ڪندين نه جيسين ڀيڄ ڀٽائي، تيسين رهندي گهور اونداهي. هڻ نعرو بچائي جيجل جهولي. هڻ نعرو بچائي جيجل جهولي. سڀ چئو سنڌي ٻولي، سنڌي ٻولي، سنڌي ٻولي. ٻار پڙهايون پاڻ سنڌيء ۾. اصل مقصد جيڪو آهي اسين سمجهون اسين پنهنجي ٻولي کان پري پيا ٿيندا وڃون، ٻار پڙهايون پاڻ سنڌيء ۾، وڻج واپار به هاڻ سنڌيء ۾، قانون ڪتاب آڻ سنڌيء ۾، سائنس جي ڏي ڄاڻ سنڌيء ۾، ڪار وهنوار وڏاڻ سنڌيء ۾، مڏيون مياڻيون وٿاڻ سنڌيء ۾، رهندين جت ڪت ساڻ سنڌيء ۾، ٿيندئي پوء سڃاڻ سنڌيء ۾. ڳالهه کري آ چت چتائي، ڪندين نه جيسين ڀيڄ ڀٽائي، تيسين رهندي گهور اونداهي. هڻ نعرو بچائي جيجل جهولي، سنڌي ٻولي، سنڌي ٻولي، سنڌي ٻولي. آواز ڪونه آيو. سنڌي ٻولي، سنڌي ٻولي، جيئي لطيف جيئي سنڌ. مهرباني زيب سائين سائين پارس حميد کي آئون نثري نظم سان سڏيندس ته جيڪڏهن تون پنهنجي ٽوپي لاهيندين ته توکي خبر پوندي ته توکي مٿو ئي ڪونهي. سائين پارس. خوشبو جهڙو ساجن جنهن جي چوڏس آ سرهاڻ. خوشبو جهڙو ساجن جنهن جي چوڏس آ سڀاڻ، من اندر ۾ جنهن پکيڙي چاهت جي چانڊاڻ. ڪين کٽي ٿي رات دکن جي دور اڃا آ ڏينهن. ڪين کٽي ٿي رات دکن جي دور اڃا آ ڏينهن، وارياسي جي پنڌ جيان آ پيارا تنهنجو نينهن. هاڻي هن جي يادن سان ئي آهي روح رهاڻ. هاڻي هن جي يادن سان ئي آهي روح رهاڻ، اکين اکين ۾ ٿي وئي جنهن سان پنهنجي ڄاڻ سڃاڻ. ڪوي ڪهڙا گيت لکين ٿو ڌرتيء جا لک گيت، ڪوي ڪهڙا گيت لکين ٿو ڌرتيء جا لک گيت، دوکي جي دنيا ۾ دلبر من جا ڪهڙا ميت. مهرباني سائين. دوستو ٻڍل لاشاري اسان سڀني سان هينئر حال اوريندو ۽ پنهنجي دل جون ڳالهيون ڪندو ۽ پنهنجي شاعريء سان ئي ٻڌائيندو. تمام خوبصورت شاعر ٻڍل لاشاري تمام وڏا آرٽسٽ ڪراچي کان ڀاء واحد لاشاري آيل آ، طارق چانڊيو صاحب منهنجي سامهون ويٺو آهي، ماروي هيڏانهن آهي، وڏا آرٽسٽ آهن اڄ انهن کي ٻڌنداسين. ٻڍل سائين اچو. دوستو غزل آ. وسائي ڪڏهن نه ويرانو اهو ڪڪر ڪهڙي ڪم جو. وسائي ڪڏهن نه ويرانو اهو ڪڪر ڪهڙي ڪم جو. لڳو ڪنهن جي نه هينئڙي تي اهو اکر ڪهڙي ڪم جو. سمجهي پاڻ کي سڀ ڪجهه ٻئي جو شان نه ڄاڻي. ڀٽڪيل راهه جو راهي اهو سفر ڪهڙي ڪم جو. نه زينت ٿيو مزارن جي لڳو نه محل بنگلن ۾. نه زينت ٿيو مزارن جي لڳو نه محل بنگلن ۾. سينگاريل ڀل هجي ڪيڏو اهو پٿر ڪهڙي ڪم جو. لڳائي لک کڙي خوشبو ملي مهٽي جي ڪپڙن تي. لڳائي لک کڻي خوشبو ملي مهٽي جي ڪپڙن تي، نه ٿئي سرهاڻ محفل ۾ اهو عنبر ڪهڙي ڪم جو. وڏي تسبيح نيت کوٽي ڇڏي نه در مسجد جو. وڏي تسبيح نيت کوٽي ڇڏي نه در مسجد جو. ڪيائين يار نه راضي اهو ذڪر ڪهڙي ڪم جو. ڪري جي واعظ هو ڪيڏا ڏي مثال ماڻهن کي. ڪري جي واعظ هو ڪيڏا ڏي مثال ماڻهن کي. لڳو هڪڙو نه هن پٺيان اهو اثر ڪهڙي ڪم جو. وسائي ڪڏهن نه ويرانو اهو ڪڪر ڪهڙي ڪم جو. رهي جي خوش خلوت ۾ تنهائي سان مزا ماڻي، نه ڪنهن جي حال کان واقف اهو تونگر ڪهڙي ڪم جو. غريبي گن ڀلو آهي رکي اخلاق ۽ محبت. غريبي گن ڀلو آهي رکي اخلاق ۽ محبت. ملي جي گرهه تي طعنو اهو گذر ڪهڙي ڪم جو. نه ڄاڻي شان ياري جو نڪي جي پيار مان سمجهي. نه ڄاڻي شان ياري جو نڪي جي پيار مان سمجهي. تنهن لاء اي ٻڍل سوچڻ اهو فڪر ڪهڙي ڪم جو. وسائي ڪڏهن نه ويرانو اهو ڪڪر ڪهڙي ڪم جو. لڳو ڪنهن جي نه هينئڙي تي اهو اکر ڪهڙي ڪم جو. ستيون ڪونه سارون ستارا سمهي پيا. ستيون ڪونه سارون ستارا سمهي پيا، پرهه جي ٻکن ۾ انڌارا سمهي پيا. انهي دور دريا ڪيئي ٻانهون ٻوڙيون، انهي دور دريا ڪيئي ٻانهون ٻوڙيون، ٻڌيون ڪنهن نه ڪوڪون ڪنارا سمهي پيا، ستيون ڪونه سارون ستارا سمهي پيا. ڀلا ماء تن جي سک ٿي سمهي ڪين. ڀلا ماء تن جي سک ٿي سمهي ڪين، ٻچا رات جنهن جا بکارا سمهي پيا، ستيون ڪونه سارون ستارا سمهي پيا. نه ٿيو داد دل جو، نه ٿيو داد دل جو، تڏهن ته اکين جا. وريا لڙڪ واپس ويچارا سمهي پيا، ستيون ڪونه سارون ستارا سمهي پيا. ٻڍل پير پهڻن تي ڪنهن جو لڳو آ. ٻڍل پير پهڻن تي ڪنهن جو لڳو آ. لڳي ٿو ته چاهت جا چارا سمهي پيا، ستيون ڪونه سارون ستارا سمهي پيا، پرين جي وکن ۾ انڌارا سمهي پيا. سرائيڪي سائين چيو آهي، هي ياري دا مزا تڏهن جڏهن يار ڪو يار تي پڪ هووي. هي ياري دا مزا تڏهن جڏهن يار ڪو يار تي پڪ هووي. ڪس ڪسر the ڳالهه نئين نقصان ڀلي چا لک هووي. ٻيا ڪجهه نئين منگدا يار ٻڍل بس ڏيکڻ والي اک هووي. سائين هي ميڙاڪو قسمتي ٿيندو آ. آئون سنڌي سرائيڪي اردو جو شاعر آهيان. دل چئي ٿي اردو جو هڪڙو غزل. گذري دنون ڪي بات ڪو ڀول ناهي ٿا. گذري دنون ڪي بات ڪو ڀول ناهي ٿا. لحد پي پڙي ڦول ڪو سوڪ ناهي ٿا. بنا ڪر ڪوئي بهانا سناتا ٿا روز روز ايسي بي وفا ڪو ڪڀي روٺ ناهي ٿا. اشڪون ڪو بڙا ناز ٿا. هي ٿورو زير غور. اشڪون ڪو بڙا ناز ٿا منوائين گي يار ڪو. ڪشتي ۾ اترا پاني تو ڊوب ناهي ٿا. گذري دنون ڪي بات ڪو ڀول ناهي ٿا. مقدر ڪي هاٿ ديکي وو ڀي پڙي ٿي خالي. مقدر ڪي هاٿ ديکي وو ڀي پڙي ٿي خالي. ميري ڪانپني سي حوصلي ڪو ٽوٽ ناهي ٿا. گذري دنون ڪي بات ڪو ڀول ناهي ٿا. ٿي دوست ڪي رخصتي هجوم رقيب ۾. ٿي دوست ڪي رخصتي هجوم رقيب ۾. زياده جو پي گئي ڦر جهوم ناهي ٿا. گذري دنون ڪي بات ڪو ڀول ناهي ٿا. زير مصرع آخري. وو درد جان ڪر ڀي گهبرا گيا دوا سي. وو درد جان ڪر ڀي گهبرا گيا دوا سي. اس ني نه ڪجهه بتايا همين پوڇ ناهي ٿا. گذري دنون ڪي بات ڪو ڀول ناهي ٿا. لحد پي پڙي ڦول ڪو سوڪ ناهي ٿا. اڪ ياد هي ڪي نامراد نهين جاتي. هتي سڀ شاعر آهن. سٺا ليکڪ آهن. دل چئي ٿي اهو غزل ٻڌائي ڇڏيان. اڪ ياد هي ڪي نامراد نهين جاتي، اس بي بنياد ڪي بنياد نهين جاتي. يادون ڪا ڪيا ڪون سمجهائي اسي، رهتي هي پاس ميري ان ڪي ساٿ نهين جاتي. نه جاني ڪهان. ڇپ جاتي هي يي ڍونڍا هي بهت پر اسي هاٿ نهين آتي. درد سناني چلا ٿا بڙي آس ليڪر سنا هي ان ڪي در پي فرياد نهين جاتي. اڪ ياد هي ڪي نامراد نهين جاتي اس بي بنياد ڪي بنياد نهين جاتي. سانوڻ کان ته اسين ان جا ان جو گلو ان جو راڳ ٻڌنداسين پر سانوڻ تي ڳالهائڻ جي لاء پير بخش سمي کي گذارش آهي ته هو اچن ۽ ٻه اکر ڳالهائين مختصر ترين لفظن ۾ ته پوء اسين صرف صدارتي شاعري ٻڌنداسين ۽ پوء ڪاهي هلنداسين پنهنجي. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مون کي هڪڙي سڪ ته هئي ته آئون ان پروگرام ۾ وڃان سانوڻ جي سانوڻ سان اسان جو تمام مينهن وارو تعلق آهي الله ڪري خوش هجي آباد هجي هن کان ٻڌڻ جي لاء ٻيا ٻين جون به سٺا اسان جا سڀ شاعر دوست ويٺا آهن پر اڄ هڪڙو آئون پنهنجو به گيت هن کي ڏيندس جيڪو هي هن کي هتي ڳائڻ جي لاء چوندس. منهنجي طرفان وري به سانوڻ کي لک لک مبارڪون هجن. پاڻ ڪونه سڏيو اٿس مون کي گل حسن گل سڏيو آهي. جيئو جيئو جيئو. وڪيل مڱريو هتي اسان وٽ ويٺو آهي انهن کي welcome ٿا ڪريون. سنڌي ادبي سنگت پليجاڻي جا ڪجهه دوست آيا. توهان جا لک ٿورا امداد علي شاهه، سائش بخاري، سهراب ڀاٽي صاحب. صدارتي غزل صدارتي شاعري ٻڌڻ کان پهرين اسين انور سولنگي کي گذارش ڪنداسين ته هو اچي اسان کي شيخ اياز جي وائي ٻڌائي ترنم ۾ شيخ اياز جي وائي انور سولنگي. روح کي ول جيان وڪوڙيو ٿئي. روح کي ول جيان وڪوڙيو ٿئي. جيء سان جيء ڇا ته جوڙيو ٿئي. روح کي ول هاء ميهار بينسري تنهنجي. هاء ميهار بينسري تنهنجي. ايترا سڏ اڄ ته ٻوڙيو ٿئي. ايترا سڏ اڄ ته ٻوڙيو ٿئي. جيء سان جيء ڇا ته جوڙيو ٿئي. روح کي ول چوڙيون چنڊ جيان ٽٽيون آهن. چوڙيون چنڊ جيان ٽٽيون آهن. ايترو ٻانهن کي مروڙيو ٿئي. ايترو ٻانهن کي مروڙيو ٿئي. جيء سان جيء ڇا ته جوڙيو ٿئي. روح کي ول پيار کان پوءِ به نٿو مڙين اڄ به. پيار کان پوءِ به نٿو مڙين اڄ به. ايترو وئي اياز لوڙيو ٿئي. ايترو وئي اياز لوڙيو ٿئي. جيء سان جيء ڇا ته جوڙيو ٿئي. روح کي ول جيان وڪوڙيو ٿئي. روح کي ول. سائين هاڻي سائين سرور نواز ٻگهيو صاحب جنهن جي اڄوڪي هن محفل جي صدارت آهي کين چونداسين ته ٻه اکر ڳالهائين ٻڍل لاشاري جي لاء ۽ سانوڻ جي لاء ۽ پنهنجي شاعري ٻڌائين. سائين سرور نواز ٻگهيو. قابل احترام دوستو، سائين عبدالغفار تبسم سنڌ جو تمام وڏو شاعر آ ۽ پري کان آيو آ. مان کيس گذارش ڪندس ته پنهنجي غزل جا ٻه شعر ٻڌائي ته پوء آئون ٻه لفظ ڳالهائيندس. سائين عبدالغفار تبسم صاحب. خادم ترڪ ڊائريڪٽر آهي ڊرامن جو کين welcome آهي. پهريون ڪجهه جيڪي ياد آهي، ڊائري هوندي آهي پر ڊائري آهي ڪونه، سو چئو سٺو آهي ته لوڪ جا سينا جڏهن آئينا ٿين ٿا پرين، لوڪ جا سينا جڏهن آئينا ٿين ٿا پرين، بغض ۽ ڪينا بدلجي نگينا ٿين ٿا پرين. لوڪ جا سينا جڏهن آئينا ٿين ٿا پرين. بغض ۽ ڪينا بدلجي نگينا ٿين ٿا پرين. تڏهن حيات جا تبسم باقي بچيل سجدا جهڪڻ بنا ئي سمجهجن ادا ٿين ٿا پرين. هن پڇيو ڪيترو پڙهيل آهين؟ هن پڇيو. ڪيترو پڙهيل آهين؟ کيس ڊگري هٿن ۾ ڏئي ڇڏيم. بابا هيترو پڙهيل آ. ۽ هن پڇيو ته ڪيترو ڪڙهيل آهين؟ کيس سگري هٿن ۾ ڏئي ڇڏيم. ٻيو چوسٽو آهي ته مان لڇڻ وارو مزو توکي ڇو ڏيان؟ مان لڇڻ وارو مزو توکي ڇو ڏيان؟ تاڻ تڙپڻ جو نشو توکي ڇو ڏيان؟ تو ورهائي تانگهه تبسم کي ڏني، من اهو پنهنجو حصو توکي ڇو ڏيان؟ غزل جا ڪجهه بند جيڪڏهن ياد اچن ٿا ته مان غزل. وفا پسند هيو هو، وفا پسند هيو هو، وفا پرست نه هو. وفا پسند هيو هو، وفا پرست نه هو. رڃن ۾ ڪيئن هلي ها، سفر جو سخت نه هو. رڃن ۾ ڪيئن هلي ها، سفر جو سخت نه هو. اسان الائي ته ڪنهن ڪنهن جو اڻيو سي جيون. اسان الائي ته ڪنهن ڪنهن جو اڻيو سي جيون. اسان جي پنهنجي حياتيء تي ڪوئي ڀرت نه هو. ۽ گلابي مند جو ڀونرو اڏاڻو موسم سان. گلابي مند جو ڀونرو اڏاڻو موسم سان، گلن کي ويندي چيون ويو، نباهه شرط نه هو. گلن کي ويندي چيون ويو، نباهه شرط نه هو. سمنڊ جو شور هيو، سمنڊ خود پري هو اڃا. سمنڊ جو شور هيو، سمنڊ خود پري هو اڃا. هراسجي ويو سندس حوصلن تي ضبط نه هو. ۽ سدائين سيورن ۾ کڙندو سدا ڇڻندو رهيو. سدائين سيورن ۾ کڙندو سدا ڇڻندو رهيو. ڪراڙ جو هي ڪنول پو به دل شڪست نه هو. سفر کٽڻ کان اڳي ڇانورن ۾ ويهي رهيو. سفر کٽڻ کان اڳي ڇانورن ۾ ويهي رهيو. مهم جو ٽولي جو هي فيصلو درست نه هو. تعلقات تڪلف تميز داريون به تعلقات تڪلف تميز داريون به زمانيدار هو تبسم ڪنهين جو دوست نه هو رڃن ۾ ڪيئن هلي ها سفر جو سخت نه هو توهان جي مهرباني. مهرباني سائين عبدالغفار تبسم صاحب. جيڏو تنهنجو نانء، ٻاجهه ٻوڏيائي مڱان. ري ٿنڀي، ري ٿوڻيين، تون ڇپر تون ڇانء. ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀڪا. اسٽيج تي ويٺل قابل احترام دوستو ۽ سامهون ويٺل ذي ذي شعور دوستو. ته سائين اهو عرض پئي ڪيم ته هي جيڪا هن اسان جي دوست آغا ظفر ۽ انهن دوستن هي شام ملهائي آ تنهن تي انهن جو آء سمجهان ٿو ته گهٽ ۾ گهٽ 10 15 هزار خرچ آيو هوندو. هنن شاعرن کي به سڏيو، هنن هيترن دوستن کي به سڏيو، ڏاڍو هڪڙو ڪامياب پروگرام ٿيو آ. تنهن جي ڪري آء ٿورا مڃان ٿو پاڻ کي عزت ڏيڻ جي لاء ۽ هيڏي محنت ڪرڻ جي لاء آغا ظفر جي، مولا بخش محبتي جي ۽ محبوب جي، علي انور سولنگي جي، آصف مٺيان جي ۽ سندس دوستن جي. اڇا هاڻي ٻڍل لاشاري صاحب آهي. هتي جيڪي به شاعري جي دنيا جا دوست ويٺا آهيو اهي هي شعر ڏسو. هي شعر لکيل آ، ڇا لٽيو ۽ ڇا بچيو طوفان کي ڪهڙي خبر. درد ڌرتي کي هيو آسمان کي ڪهڙي خبر. هن بيت ۾ آسمان لفظ صحيح استعمال ڪيو آ هن اسان جي ٻڍل شاعر نه ته ڪيترا دوست ان آسمان کي آسمان ڪري استعمال ڪندا آهن. ان مان لڳي ٿو ته هي پڪو ۽ پختو شاعر آ. هن جي فيس ريڊنگ مان لڳي ٿو ته هي تخيل جو شاعر آ ۽ اسان جو جيڪو سانول آهي سانول. استاد خيرو خان هن جو نانو آ، استاد امير علي هن جو ماروٽ آ، ان مان اندازو لڳائي سگهجي ٿو ته ڪيترو خوبصورت فنڪار هوندو. استاد امير علي کي جڏهن مون پهريون دفعو ٻڌو هو تڏهن مون چيو ته واهه جو فنڪار آ. استاد سانول کي جڏهن مون مارل سان گڏ ٽي وي تي هڪڙو هن جو ڪلام ٻڌو. تڏهن ئي مان مڃي ويٺو هوس ته تمام جيڪو آهي سو سٺو فنڪار آهي پر آئون هتي پنهنجائپ جي حساب سان دوستيء جي حساب سان سانول کي اهو چوندس ته سانول سائين هيء سنڌ آ جتي شعور آ، جتي ثقافت آ، جتي ٻولي جي لاء احساس آ، هيء گهڻ رخي قوم اهي. هتي وڌيڪ ڪاميابي توهان تڏهن به ماڻيندو جڏهن هن قوم جي نفسيات کي سمجهندو ۽ توهان کي ٻڌل لاشاري صاحب جيڪو ڪجهه سمجهائي ٿو يقينن اهي ئي ڳالهيون سمجهندو سمجهائيندو هوندو ته هن اسان جي قوم جي نفسيات ڇا آهي. اڇا مان هڪڙو شعر لکي آيو آهيان پنهنجو پر ان جا ڪافي سارا بند ڇڏي ٿو ڏيان توهان کي صرف ٻه يا ٽي ٻڌايان ٿو. هڪڙي ڌن مون کي ڏاڍي پسند آئي اوچتو مون ان تي لکڻ جي ڪوشش ڪئي تنهن جي ڪري هاڻي آئون صرف اسٽيج جهونگاري سگهان ٿو ۽ جذبو جهونگاري سگهان ٿو باقي جيڪي هن محفل ۾ جيترا فنڪار دوست آهن هن شعر جي روح کي اهي ڳائي سگهن ٿا. عرض ڪيو اٿم. پنهنجي آ مٺي ٻولي ها پنهنجي مٺي ٻولي پنهنجي آ مٺي ٻولي ها پنهنجي مٺي ٻولي. هڪ ڏينهن وڃي ٿيندي، هڪ ڏينهن وڃي ٿيندي سنڌي قومي ٻولي، پنهنجي آ مٺي ٻولي ها پنهنجي مٺي ٻولي. سنڌڙيء ۾ وسيو لال قلندر ۽ سچل آ، ڀٽ شاهه ڏسو ٻار هوئي ميلو متل آ. ٿي ڀرجي ملي سڀ کي اتان فيض جي جهولي، پنهنجي آ مٺي ٻولي ها پنهنجي مٺي ٻولي، ڌرتي به امڙ ٻولي امڙ سنڌ امڙ آ، سنڌڙي جي ثقافت به امڙ تند امڙ آ. سا امڙ ڏني جنهن تي پينگهي ۾ لولي، آ سا به امڙ جنهن تي ڏني پينگهي ۾ لولي، پنهنجي آ مٺي ٻولي، ها پنهنجي مٺي ٻولي، ٻولي سان محبت جي ٻڌايون ٿا ڪهاڻي، ٻولي ته ڀٽائيء جي رسالي جي آ راڻي، ٻولي ارچل روح ۾ جيئن سنڌوء جي ڇولي، پنهنجي آ مٺي ٻولي، ها پنهنجي مٺي ٻولي. نالي وارو شعر به انهي ڪري ڪونه ٿو ٻڌايان ته اسين پنهنجي فنڪارن کي ٻڌي سگهون. اوهان جي وڏي مهرباني. اسٽيج تي ويٺل سڀني دوستن جي مهرباني سڀني جا لک لک ٿورا توهان هن جيڪڏهن سامهون ٿي ويهندو ته اسان جي ميوزڪ واري پروگرام کي محظوظ ڪري سگهندو. بيٺو آهي يونس هو پنهنجو هڪڙو شعر ٻڌائيندو يونس. بسم الله الرحمٰن الرحيم پنڊال ۾ ويٺل سڀني کي ادب احترام سان السلام عليڪم. ايمان به جيجل سنڌ آهي، ارمان به جيجل سنڌ آهي. ايمان به جيجل سنڌ آهي، ارمان به جيجل سنڌ آهي. سچ پڇو جمالي دوستو، داستان به جيجل سنڌ آهي. هڪ صوفياڻو خال عرض آ، جهڙو حال پرين نهال. محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. نيت هر ڪو نينهن نمازون، نيت هر ڪو نينهن نمازون، سجدي ۾ دنيا ساري، او سجدي ۾ دنيا ساري. محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. محبت ناهي ذات ڪهين تي، محبت ناهي ڏات ڪهين تي، محبت ناهي ذات ڪهين تي، محبت ناهي ڏات ڪهين تي. ڪفر جا ڪلما پڙهائي سڀ کي، ڪفر جا ڪلما پڙهائي سڀ کي، توبه جون تسبيون زاري، ها توبه جون تسبيون زاري. محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. نيت هر ڪو نينهن نمازون، نيت هر ڪو نينهن نمازون، سجدي ۾ دنيا ساري، هو سجدي ۾ دنيا ساري، محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. محبت معنيٰ سمنڊ چوان، محبت معنيٰ اڃا ٻيو، محبت معنيٰ سمنڊ چوان، محبت معنيٰ اڃا ٻيو، سالڪ ڳولي لهن وڃي، سالڪ ڳولي لهن وڃي، محبت اڻ کٽ پنڌ واري، هو محبت اڻ کٽ پنڌ واري، محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري، محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. محبت معنيٰ سور جمالي، سور اهڙو ناسور جمالي، محبت معنيٰ سور جمالي، سور اهڙو ناسور جمالي، لحظي سور وڃن ته لهي، لحظي سور وڃن ته لهي، دوست اچي ڏي دلداري، هو دوست اچي ڏي دلداري، محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. نيت هر ڪو نينهن نمازون، نيت هر ڪو نينهن نمازون، سجدي ۾ دنيا ساري، محبت اهڙو مذهب جنهن جو هر ڪو آهي پوڄاري. مهرباني. سامعين باهو انٽرپرائيزز حيدرآباد ۽ ثقافت کاتي سنڌ سان گڏوگڏ ينگ رائيٽرز فورم پاران انهن جي سهڪار سان هي سنڌي ادبي سنگت حيدرآباد جي طرفان پروگرام پيش ڪيو ويو. Radio voice of Sindh London تان اسان ڪوشش ڪندا رهندا آهيون ته هن قسم جا جيڪي عوامي نوعيت جا پروگرام آهن اهي اوهان جي سماعتن تائين رکون. اڄوڪو هي پروگرام آغا ظفر جيڪو رابطا سيڪريٽري آهي ضلعي حيدرآباد جو اهو ۽ اظهار جيڪو نوجوان شاعر آهي انهن ڪارروائي ان پروگرام جي هلائي پئي. مولا بخش محبتي سيڪريٽري آهي ان شاخ جو ۽ محبوب سنڌي ڪوٽڙي شاخ جو سيڪريٽري آهي انهن تمام وڏين محنتن سان هي پروگرام ترتيب هيو ڏنو ويو هو ۽ سنڌي ٻولي قومي ٻولي جو مشاعرو پنهنجي پڄاڻي کي پهتو. جعفر ميمڻ کي حيدرآباد مان اجازت ڏيندو. الله واهي. اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London.